الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات لیل ونہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب صل علی محمد وآل محمد وعجل فرجہم قائم آل محمد۔ تیݙا نیزہ کر برباد ڳیا ہے۔ میں بسم اللہ کراں۔ 26 صفر ہے، چہلم دی مجلس ہے۔ علی دیاں دھیاں رل کے ولیاں آندیاں گھر۔ علی اکبر دا قاتل ہے۔ 17 ݙینہہ جناب سجاد کولوں مہمان آ تھئے۔ جیڑھا تھکا ٻیٹھے اوندے نال سید دی ڳالھ ہی نہیں۔ میں پہلی سطر ہی مصائب دی شروع کیتی۔ 17 ݙینہاں بعد ملنگ بابا تیݙی زندگی ہووے، ایں سجاد دی خدمت ݙٹھی ہے۔ ممبر دی قسم ہے، اپݨے آپ کوں آہدا کھڑے، سجاد لڳدا انج ہے جو تیں میکوں سنڄاتا نہیں۔ ہاں ہاں، زندگی ہووے، شاباش، شاباش، بھلا ہونے، علی دیاں دھیاں راضی۔ جݙاں ایں آکھے نا تیں میکوں سنڄاتا نہیں، انصاف نال ݙسو، کہیں بھرا دا کوئی بھرا قتل ہو ونڄے، بھراواں دے قاتل بھلدن یا؟ تے جیڑھا ہا سجاد، اوکوں بھلیا ہوسی؟ جݙاں ایں آکھے نا سجاد لڳدا انج ہے تیں میکوں سنڄاتا نہیں، رت ودی ہے تے رو رو کے آہدا کھڑا ہے، تیݙا نیزہ کر برباد ڳیا ہے۔ ہائی وسدا گھر سیداں دا، میں زخمی جگر تے ہتھ رکھ کے پندھ کیتا ہے شام۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، جھولی تاں پھیلا علی دی دھی، خیرات کیویں نہیں؟ شاباش، شاباش، تہاݙے ٻچڑے جیون۔ میں بسم اللہ کراں۔ میں صدقے ہو پواں، صدقے اللہ مان۔ میں زخمی جگر تے ہتھ رکھ کے پندھ کیتا ہے شام۔ واہ واہ، اللہ بھاویں وسدا راہویں۔ صدقے ہو پواں، جیڑھا ہݨ تک نہیں رنا سر چاویں بابا۔ سیدہ ݙتے کیا سمجھائے، او میکوں یاد نہیں۔ تے 5 لکھ وچ ٹرنا ماں دا، او توں سوچ کے آیا ہے، ہݨ بھل ڳیا ہوسی تے سجاد قتال۔ واہ واہ، تیݙے ٻچڑے جیون۔ واہ واہ، جوانیاں واہ، جی بابا۔ نوکراں سہی، نوکراں، نوکراں، نوکراں سہی، نوکراں، بسم اللہ۔ سیدہ ݙتے کیا سمجھایا، میکوں یاد نہیں۔ 5 لکھ وچ ٹرنا ماں دا، او توں سوچ کے آیا ہے، ہݨ بھل ڳیا ہوسی تے سجاد قتال۔ شاباش، ماتم سوہݨا لڳدا ہے یار، زندگیاں دراز۔ ماء حسین دی راضی ہووے۔ سید آہدے، ظالما حیا کر، تیں میݙا اکبر مارے۔ بھلو، بھلو۔ سید آہدے، ظالما حیا کر، تیں میݙا او بھرا مارے، جیندے بغیر میݙے بابے دی بینائی مک ڳئی ہے۔ بھلا ہونے، بھلا ہونے، بھلا ہونے، علی دیاں دھیاں راضی، جوڑا میں دو وینا۔ سید آہدے، ظالما حیا کریں، تیں میݙا او اکبر مارے، جیندے بغیر اکبر دیاں ݙو ماواں اڄ تک ستیاں نہیں۔ واہ واہ، واہ واہ، تہاݙے پتراں دی زندگی ہو۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ جتنے بندے مجلس حسین اچ آئے وے، کوشش کیتی کر، جݙیں حسین دی مجلس اچ آیا کر، غریب کوں رنا کر۔ واہ واہ، میں مجلس شروع کر چھوڑی بابا۔ منبر دی قسم ہے، ٻاہروں لوگ پچھن کیوں ودا روندا ہے، رو کے آکھیا کر، اوں غریب کوں ودا روندا جیکوں بھیݨ ہی نہیں رنیا۔ بھلا ہووی، بھلا ہووی، مجلس نہیں کربلا۔ شاباش، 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 شاباش۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ سیداں جھولی چئی کھڑاں، تیرا مہمان ہاں، مظلوم دا چھوٹا جیہاں ذاکر۔ منبر دی قسم ہے، ٹھمبر آلیو دعا منگی کر، اگر اللہ ست پتر ݙیوی، ہک دھی ݙیوی۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی، مزاج رلا میں دو وینا۔ میں بسم اللہ کراں۔ پچھو سلیم عباس، ہر ذاکر پتراں دی دعا منگویندا ہے، عجیب ذاکر ہے۔ سیدزادہ توں دھی دی دعا کیوں پیا منگویندا ہے؟ اللہ گواہ ہے، ݙسی ونڄاں، اس علاقے آلیا، پتراں نال بندے دولت مند سݙیندے ہن، دھیاں نال بندے غیرت مند سݙیندے۔ حسین دی ماں راضی، حسین دیاں دھیاں راضی۔ جی، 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 لکھ وار، لکھ وار، مجلس نہیں کربلا۔ جی صحیح۔ اچھا بابا، اچھا بابا، میں بسم اللہ کراں۔ آپ دعا نہیں منگدا، او حسین جیکوں اللہ اکبر ݙتا، شوکت جیویں زندگی ہووی۔ او حسین بادشاہ نماز تہجد بعد جھولی چا کے دعا منگیا۔ او آکھیا، میݙا اللہ، اگر میکوں اکبر ݙے سڳدا ہے، میکوں ہک دھی ݙے جیڑھی میݙے سینے بغیر ستی۔ شاباش۔ اے ہݨ رنے جیویں علی دی دھی چا، شاباش۔ تیݙے ٻچڑے جی۔ میں نوکر، میں نوکر، میں غلام۔ او حسین رو کے دعا منگیا، میݙے اللہ، میکوں اکبر ݙتے تاں میکوں دھی ݙے جیڑھی میݙے سینے بغیر نہ سمے۔ بھلا ہووی، بھلا ہووی، بسم اللہ کراں۔ دھیاں آلیو کوشش کیتی کر، دھی دی قدر کیتی کر۔ بابا سئیں، پتراں نالوں کوشش کیتی کر، دھیاں نال زیادہ پیار کیتا کر۔ اللہ گواہ ہے، اگر تہاݙے تے دستور زمانہ ہے، اگر کوئی بندہ دھی نوں خالی ٹورے، قیامت دا منظر ہوندے۔ اللہ گواہ ہے، کݙاہیں ݙیکھیں توں دھی آوے تے اونوں خالی ٹور چھوڑ۔ واتی تیرے گھر دو کنڈ نہیں کریندی، ایویں جھولی چا کے دعا کریندی ہے۔ آسمان دو ݙیکھ کے آہدی، میݙے اللہ، شالا میݙے بھراواں دی زندگی ہو۔ او میݙے اللہ، شالا میرا بابا جیندا راہوے، توڑے حق نہیں ݙیندا، مار تاں میں اجڑی دا۔ اڄ نہ روسیں تاں کݙاں روسیں؟ شاباش، شاباش، اے کربلا۔ جی، جی، نوکر سئیں، نوکر سئیں، نوکر سئیں، نوکر سئیں، نوکر۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ تھوڑی دیر بعد مجلس مکے توں گھر چلا ونڄیں۔ بھائی جان، مشاہدے دی بات، توں پتر نوں ہی جھڑک ݙیویں، توں دھی نوں ہی جھڑک ݙیویں، اللہ گواہ ہے، پتر غصے نال ویکھدے۔ اگر دھی کوں جھڑک ݙے، تھوڑی دیر گزرسی، تیرے نال آ ٻہسی، آکھسی، بابا، آکھے تاں تیکوں پاݨی ݙیواں، آکھے تیکوں کھاݨا ݙیواں۔ جگر نہیں ہلدا یار۔ شاباش، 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 تیݙیاں دھیاں دے پردے ہو، نوکراں سئیں۔ میں بسم اللہ کراں، آکھسی، آکھے تاں تیکوں کھاݨا ݙیواں، آکھے تاں پاݨی ݙیواں۔ کہیں کہیں ویلے جھولی چا کے آکھسی، بابا، اگر کوئی شے منگدی آ تاں توں میرا ماݨ جو ہیں۔ آکھسی، وے بابا، جݙاں تیݙے گھروں چلی ویساں، وت ایویں آساں جیویں مہمان آندے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، حسین دی دھی راضی، حسین دی دھی راضی۔ میں بسم اللہ کراں۔ چاچا صیام دھی دا ذکر سݨ کے رو پئے۔ آ تینوں کائنات دی ترے دھیاں ایہو جیہاں ݙساواں جیڑھیاں پیواں کوں ڈھیر پیاریاں۔ لیکن منبر دی قسم ہے، قرآن سر تے رکھ کے پیا آہداں، جتنیاں پیواں کوں ڈھیر پیاریاں ہن، اتنا مسلماناں ٻہوں مارا ہے۔ ہائے کرینا ہوئے، ہائے کرینا ہوئے۔ اختر سئیں، پہلی دھی ہئی محمد دی، جیکوں 17 سال دی زندگی چ اتنا مارا نے۔ منبر دی قسم ہے، پیو دی قبر تے آ ٻہویا، ہکل مار کے آہدی ہئی، بابا، جیڑھا ہتھ تیݙی قبر تے پئی رکھدی آں، اتنا مارا نے، ایندے نال میں تسبیح نہ پڑھ سڳدی۔ آہدی ہے، بابا ݙیکھ میݙے ہتھ دیاں انگلیاں چار بچ ڳئیاں۔ شاباش۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ اے کربلا ہے، اے کا جی، جی نوکر، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ دوسری دھی ہے علی بادشاہ دی، منبر دی قسم ہے، جہاں پورا لیا، جیکوں چھتری شہراں چ مارا نے۔ اللہ گواہ ہے، جیڑھی مریندے آ، بی بی ہکو سوال کریا، مارو سہی، پر میکوں برقع ݙیو۔ آہدی ہے، میکوں چادر ڈھیر پیاری ہے، مینوں مر ونڄاں، پر پردہ نہ لٹو۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان، زندگی ہووے، زندگی ہووے، شاباش۔ میں بسم اللہ۔ تریجھی دھی ہئی حسین بادشاہ دی زخمی دھی۔ اللہ گواہ ہے، کتنا روسیں میں، کتنا پڑھساں، جیکوں مسلماناں اتنا مارا۔ 4 سالاں دی زندگی اچ رو رو کے زندان اچ دعا منگ کے آہدی ہئی، میݙے اللہ، ہݨ میں تھک ڳئی ہاں۔ آہدی ہئی، بابا ہݨ ملیں آ، میݙے کن ݙکھدے، میں ٻڈھڑی ہو ڳئی۔ مالک اللہ، رب العالمین اللہ، اے بھراواں دی محنت قبول فرما، بانیان دے صف عزا قبول فرما۔ جملہ اس بستی دے جتنے مرحومین چلے ڳئے، مالک پچھلے سال ہن تے ہݨ کوئی نہیں، انہاں دے درجات بلند فرما۔ جتنے مرحومین ٹر ڳئے، مالک انہاں دیاں قبراں روشن فرما۔ میرے بھراواں نوں مزید ترقیاں عطا فرما۔ تمام مومنین کوں مالک ڈھیر رزق عطا فرما۔ تمام دے جواناں دی زندگی دراز فرما۔ ذکر دی قبولیت واسطے، بے اولاداں دی اولاد واسطے، بیماری دی صحت واسطے مل کے بآواز بلند صلوات تلاوت فرما۔ صلوات ہک ایسی نیکی ہے جیندے وچ خود مالک شریک ہوندے بابا۔ بسم اللہ۔ نعرہ تکبیر۔ خالق کریم ہے، خالق رحیم ہے، اتنا وݙا رحمان ہے۔ منبر دی قسم ملنگ بابا، میں آہدا رہنا، جیندے کولوں منگو تاں وی ݙیندا ہے، جئیں خالق کولوں نہ منگو تاں وی ݙیندا ہے۔ اس کریم دا نام ہے، رل کے چاؤ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، دوسرا نعرہ حیدری، جیڑھا نعرہ مریسی، زواری کریسی حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں کل ایمان یک زبان حیدری۔ حسینیت زندہ باد، سب ٻولو حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، یزیدیت مردہ باد، دشمن آل محمد تے لعنت، بی بی سیدہ دے دشمن تے لعنت، جیڑھا ڈبل لعنت نہ کرے اوندے تے ڈبل لعنت، فدک دے چوراں حرامیاں تے لعنت۔ مل کے سیدہ دی عظمت تے اچی آواز نال صلوات تلاوت فرماؤ۔ اجازت ہے سائیں قرآن سݨاواں؟ بسم اللہ۔ زندگی ہووے۔ ساؤنڈ آلا، اللہ تیکوں ڈھیر ساریاں مشیناں ݙیوے، اللہ تیکوں ڈھیر ڈبے ݙیوے۔ آواز اتھائیں رکھیں، اگر ایݙے اوݙے تاں دعا تبدیل نہیں تھی سڳدی۔ اجازت ہے ذکر سݨاواں بھائی؟ اچھا، کافی سفر کر کے آیاں تے چونکہ بانی ہیں، بھراواں دی ہج ہئی، تے ٻہہ ڳئے 3-4 گھنٹے۔ اڄ 26 صفر ہے، پورا ملک پھری کھڑے ہیں، لیکن میݙا دل ہے جیویں انہاں آکھیا ہے میں اونویں ڈیوٹی ݙیواں۔ بسم اللہ کریں۔ جو سر کٹا کے بھی جیتے بازی ہے، ایسا غازی حسین میرا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تھوڑا جیہاں بندے گرمی محسوس کیتی ٻیٹھے لڳدے۔ زندگی ہووے۔ جو سر کٹا کے بھی جیتے بازی ہے، ایسا غازی حسین میرا۔ ملنگ بابا، دوسری سطر تے میں مجمعے کھڑے ݙٹھن، تہاݙی دعا چاہیدی ہے۔ جو سر کٹا کے بھی جیتے بازی ہے، ایسا غازی حسین میرا۔ شاعر آہدا ہے، نماز جس کی نماز پڑھتی ہے، وہ نمازی حسین میرا۔ میرا تہاݙے تے سلام ہے بابا۔ ہے نماز جس کی نماز پڑھتی ہے، وہ نمازی حسین میرا۔ ہے نماز، توجہ میرے پاسے، ہے نماز جس کی نماز پڑھتی ہے، وہ نمازی حسین میرا۔ چوتھی سطر تے غازی دا نوکر نہ ٻولے، میں پڑھاں کتھاں؟ ہے نماز جس کی نماز پڑھتی ہے، وہ نمازی حسین میرا۔ شاعر آہدے، تو دے کے لاکھوں بیکار سجدے، تو ناز کرتا خدا ہے میرا۔ ارے تیرا خدا بھی ہے اس پہ راضی ہے، جس پہ راضی حسین میرا۔ آہا ہا ہا ہا۔ زندگی ہو، زندگی ہو۔ میں بسم اللہ کراں۔ ہک سطر ٻئی سݨاؤں بابا۔ دل میݙے کوں تاں چین مل ڳئے، دل میݙے کوں تاں چین مل ڳئے، دل میݙے کوں تاں چین مل ڳئے۔ آخری دفعہ پیا پڑھداں، ولا نہ پڑھساں۔ دل میݙے کوں تاں چین مل ڳئے، حسین او منی دا سین مل ڳئے۔ اوئے سلیم غیراں کوں کیا کریساں، میکوں جو مولا حسین مل۔ میں بسم اللہ کراں، زندگیاں دراز ہون، سدا سلامت رہو، سدا سکھے رہو۔ میݙا دل ہے پہلے کلہیاں قصیدہ سݨاواں بھائی، بادشاہ حسین دی عزت دا قصیدہ۔ اجازت ہے جناب نوں؟ پروگرام ہے ساریاں دا، پڑھیے بادشاہ حسین دی شان بابا۔ ایسے قصیدے سݨاواں جئیں نہ کہیں پڑھے ہوون تے نہ کوئی پڑھسی بابا۔ اجازت ہے؟ چلیے بھائی، سفر کراں بابا۔ مل کے ہدیہ بآواز بلند صلوات تلاوت فرماؤ۔ ہاں، کیا کہوں کہ کیا حسین ہے۔ کجھ بندے چپ کر ڳئے بابا۔ بادشاہ حسین دی شان پڑھاں، چپ ہو جاویں، ہویا فائدہ تو کوئی نہیں آوݨ دا۔ کیا کہوں کہ کیا حسین ہے، دین کی بقا حسین ہے۔ آہا ہا ہا ہا، زندہ باد، زندہ باد۔ موالی جیوے، ہر حلالی جیوے، میرا سلام ہے تہاکوں۔ ہتھ اچے۔ سبحان اللہ۔ میں بسم اللہ کراں۔ ہووے بادشاہ حسین دی مجلس، ذکر کرائی پئے ہوون اختر تے شوکت تے سارا جناب مجمع۔ ذاکر پڑھے حسین دی عزت تے شان، موالی سݨݨ والا ہووے حسین دا نوکر تے چپ کر ونڄے، فائدہ تے کوئی نہیں بابو۔ زندگی زبان ہی اوہا چنڳی، میں آہدا رہنا، جیڑھی مجلس حسین دی زینت بݨے۔ جیڑھا اتھاں ٻولیندے، ممبر دی قسم ہے، چھیواں فرمیندے، قبر اچ او نہیں ٻولیندا، اوندی جاہ تے اساں 14 ٻولے۔ شاباش، شاباش۔ زندگی ہو۔ شاباش۔ بھائی جان، بادشاہ حسین دی عظمت سݨی۔ جس طرح خدا ہے ہر جگہ، جس طرح خدا ہے ہر جگہ، ویسے ہر جگہ حسین ہے۔ آہا، زندہ باد، زندہ باد۔ تہاݙے ٻچڑے جی، او تہاݙی زندگی ہووے۔ ہتھ اچے۔ ویسے ہر جگہ حسین ہے۔ بسم اللہ، بسم اللہ کراں۔ ہاں ٹھرے تاں سید نال ٻولݨی تے دعا کریں بابا۔ بابا، اڄ بندے آہدن، جیندے کولوں کوٹھیاں ہوون، جیندے کول پیسہ ہووے، جیندے کول ڈھیر ساریاں زمیناں ہوون، او بڑا آدمی ہوندے۔ آ تھانوں ݙساں، حسین کینوں آہدن، حسین کتنی عظمت دا مالک ہے، حسین بادشاہ دی کتنی عزت ہے۔ نہایت توجہ ݙیکھیں میرے پاسے۔ بات یہ بڑوں بڑوں نے کی، او، بات یہ بڑوں بڑوں نے کی، او، سب سے ہی بڑا حسین۔ آہا ہا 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 ہا، سبحان اللہ۔ ساݙے ٻچڑے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جیڑھا ہتھ اٹھدا ہے منبر دی قسم ہے، ذکر دی تائید واسطے۔ سبحان اللہ۔ سب سے ہی بڑا حسین ہے۔ حسین دا بابا 14 چوں ہک ہے۔ سبحان اللہ۔ ہݨ ݙیکھساں کیڑھا بندہ چپ کریندا بابا۔ حسین بادشاہ دی بہت بڑی عزت سݨاوݨ لڳا۔ نہایت توجہ کریں بابا۔ یہ بتا گئے معین الدین۔ ہائے ہائے، بندہ چپ نہ رہوے سطر تے۔ یہ بتا گئے معین الدین، دین کی پناہ حسین ہے۔ آہا، شاباش، شاباش۔ بسم اللہ۔ زندگی ہووے بابا، اساں تاں سائیں 14 دے در تے جھک سڳدے ہیں نا۔ انہاں دے در تے جھکیے، ملدا کیا ہے؟ نہایت توجہ کریں، اتھاں جیڑھا گناہگار آوے بابا جی، میں آہدا رہنا جیکوں پنݨ دا ݙا آندا ہووے، سید دروازے توں خالی نہیں ولیندے۔ اے حیثیت نہیں ݙیہدے، نیت ݙیہدن۔ شوکت بھائی، لالا کیمرہ موڑیں، میں ݙیکھساں ایں سطر تے کیڑھا بندہ چپ کریندا ہے۔ نہایت توجہ کریں، میں پیا آہداں، مجرموں کو حر بنا دیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، انج ہے یا کوئی نہ یار؟ مجرموں کو حر بنا دیا، یہ تیری عطا حسین ہے۔ لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا۔ ہتھ اچے حیدری۔ زندگی ہووے، میں بسم اللہ کراں۔ آؤ۔ میں بسم اللہ کراں۔ قبلہ تہاݙیاں زندگیاں ہوون۔ اڄ میݙا دل ہے پڑھݨ تے جو تہاݙا سݨݨ تے پروگرام ہووے۔ میں بسم اللہ کراں۔ اوکوں پردہ غیب ہٹاوݨ ݙے۔ نہایت توجہ بابا، گفٹ ݙیوݨا چاہنا تہاݙی جھولی دے وچ۔ اوکوں پردہ غیب ہٹاوݨ ݙے، اوکوں حیدری تیغ چلاوݨ ݙے۔ اوئے تیرے مکسن شوق دھماکیاں دے، میݙا 12واں مولا آوݨ ݙے۔ زندہ باد، زندہ باد۔ اجازت ہے، پڑھیے جناب امام زمانہ دا قصیدہ۔ جس دی رعایا ہیں سائیں، اوندا ذکر ہوݨا چاہیدے ہر ویلے۔ بالکل نواں قصیدہ، اتھائیں پیا پڑھداں شوکت جی۔ اگر تساں دعا چا کیتی، اڳاں پڑھساں، نہیں تاں اتھائیں دا اتھائیں ٹھپ چھوڑیساں۔ اجازت ہے، پڑھاں قصیدہ؟ صلوات ہک قصیدے والی چھوڑو۔ ہاں، میرا 12واں مولا آوے، ساریاں مونجھاں آݨ مٹاوے۔ زندہ باد، ہتھ اچے حیدری، دوسرا نعرہ حیدری، تیسرا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری۔ جیڑھا نعرہ مریسی، زواری کریسی، ہتھ اچے حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، تہاݙیاں زندگیاں ہون۔ بسم اللہ۔ جیڑھا انصاف نال ݙسو، آپ کوں نہیں جھل سڳدا، ہتھ ٻدھی ٻیٹھے۔ شوکت جی نے، او میرے نال کیا ٻولݨے۔ چلو بزرگاں دا گلہ نہیں، جیڑھے جوان ہتھ ٻدھی ٻیٹھے، چھوڑو تے ٻولو حیدری۔ موسم چنڳا تھی ڳیا قبلہ۔ میݙا دل ہے اڄ 12ویں دا قصیدہ بابا جی ایویں سݨاواں جیویں دعائیں منگدے ودے۔ میرا 12واں مولا آوے، داد حیدر دا چہرہ، داد حیدر دا چہرہ، داد حیدر دا چہرہ۔ ہک واری آݨ ݙکھاوے میرا ٻاہرواں مولا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ او تہاݙی زندگی ہووے، زندگی ہووے، زندہ باد، زندہ باد۔ یا علی، یا علی، ملنگ زندگی ہوئی، جتھاں تیں نعرہ کھڑا ہے، اتھاؤں میں مصرع پڑھݨا چاہناں۔ شوقا جیویں جݙاں ٻاہرواں آسی، ہوسی کیا نہایت توجہ میں پیا آہداں، اللہ دے گھر نوں آ کے اس رنگ دے نال سجاوے، اللہ دے، توجہ بابا۔ آ کے اس رنگ دے نال سجاوے، اللہ دے کیڑھے رنگ نال؟ آ کے اس رنگ دے نال سجاوے، اللہ دے گھر نوں آ کے اس رنگ دے نال سجاوے۔ غازی دے علم نوں چا کے، غازی دے علم نوں چا کے، غازی دے علم نوں چا کے کعبے دی چھت تے لاوے میرا ٻاہرواں مولا۔ او سبحان اللہ، او سبحان اللہ۔ یا علی، یا علی، زندگی ہووے۔ بسم اللہ کراں ملنگ جی۔ سبحان اللہ۔ زندگی ہووے۔ اچھا، سارے دعائیں منگدے ہیں، ٻاہرواں آوے بابا۔ لیکن میں ہک دعا منگی ہے بابا سائیں، عجیب دعا ہے۔ کیڑھی دعا؟ ٻاہرواں آوے، جیڑھی عرش توں تلوار آئی ہے۔ آہا، زندگی ہووے، مولا علی دی تلوار چاوے، کرے کیا نہیں ہے؟ توجہ میں پیا آہداں، تلوار علی مولا ہݨ مہدی آݨ چلاوے۔ اوئے ہوئے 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 ہوئے، تہاݙے پتر جیویں، زندگی ہووے، ٻاہرویں دی آمد تے اچا نعرہ حیدری تلوار۔ علی مولا دی ہݨ مہدی آݨ چلاوے، تلوار علی مولا دی ہݨ مہدی آݨ چلاوے، تلوار۔ یا سطر سݨی، یا سطر بابا۔ ہݨ مہدی آݨ چلاوے۔ جیڑھا سڑدے علی توں، جیڑھا سڑدے پیر علی توں، جیڑھا سڑدے پیرا، ہاں، جیڑھا سڑدے پیرا، ہاں، جیڑھا سڑدے پیر علی توں، ہاں، اوندی گردن آݨ اݙاوے میرا ٻاہرواں مولا۔ سبحان اللہ۔ ہائے ہائے، سطر پیاری، تہاݙی توجہ۔ بچڑا پاک علی دا، اے رولا آݨ مکاوے، سوہݨا بچڑا پاک علی دا، اے رولا آݨ مکاوے۔ سݨی بابا، سطر سݨی۔ بچڑا پاک علی دا، اے رولا آݨ مکاوے۔ اے فدک دا سارا رقبہ، اے توجہ۔ رقبہ، اے فدک دا سارا رقبہ۔ آ زہرا دے ناں لکھواوے۔ شاباش، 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 شاباش۔ زندگی ہووے۔ زندگی ہووے۔ زندگی ہووے۔ میں بسم اللہ کراں۔ سائیں راضی ٻیٹھے بابا۔ ہک قصیدہ بزرگاں والا سݨاواں سائیں۔ میں بسم اللہ کراں۔ ہیں؟ اچھا، اے آہدن سائیں نعت سݨائی ونڄ، نعت سݨاواں چا؟ جی۔ جی بابا۔ ݙوہیں سݨاواں؟ میں بسم اللہ کراں وت۔ نیاز ویلے توں کٹھے آ۔ زندگی ہووے۔ ہک، اچھا، ݙیکھو، میݙا دل ہے بھئی قصیدہ ہی سݨاواں تے اوندے وچ نعت ہی سݨاواں۔ وت اجازت ہے سݨاواں بابا؟ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، زندگی ہو۔ اے جیڑھے بزرگ ٻیٹھن سمجھیسن میں کتھوں شروع پیا کرینداں۔ داماد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تمام ہک پاسے کونین، تمام ہک پاسے، پنج تن دا گھرانہ ہک پاسے۔ آہا ہا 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 ہا۔ زندہ باد۔ زندگی ہووے۔ ہݨ لیندا پئی۔ زندگی ہوئی، تساں جڑ ڳئے ہو، شوقا جیویں میں جڑ ڳیاں۔ آ اپݨے سوہݨے نبی دی شان سݨاواں، کتنی عظمت دا مالک ہے، رحمت للعالمین، سوہݨا نبی، مٹھا مدنی۔ میں پیا آہداں کونین تمام، پنج تن دا گھرانہ ہک، ٻئے سارے مرسل ہک پاسے، ٻئے سارے، اچھا، پاسے ٻئے سارے، سݨی، حسنین دا نانا ہک پاسے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ زندگی ہووے، زندگی ہووے۔ بسم اللہ، بسم اللہ کراں۔ زندگی دراز، تساں جڑ ڳئے ہو۔ اڳلی سطر نہ پڑھدا، ہݨ پڑھدا ضرور ہاں۔ ٻئے تاں نبی گزرن بابا، تیکوں اپݨے مٹھے مدنی سوہݨے نبی دی شان سݨاواں۔ ہو نہیں سڳدا بندہ چپ کرو، جیں میں پیا آہداں۔ کوئی آدم، موسیٰ تے کوئی مسیح بݨیا، کوئی آدم کوئی نبی بݨیا، کوئی موسیٰ تے کوئی مسیح بݨیا۔ ہر ہک دی رسالت ہک پاسے، ہر ہک دی، اچھا، پاسے، ہر ہک، اچھا، ہک پاسے۔ ایندا عرش تے جاݨا ہک پاسے۔ آئے، او میݙے مولا، تیݙے موالی جیوے۔ سبحان، سبحان۔ اذان دے بعد نمازی صیاد۔ ٻہوں پڑھ ڳیاں بابا، چونکہ سفر کرݨا ہے تے حکم ہے بھراواں دا، حسین دی دھی دے ݙکھ سݨاویں۔ اذان دے بعد نمازی صیاد کیتا شام دے وچ اعلان ہے۔ آہدا کھڑا میݙی 4 سالاں دی بھیݨ ہئی لوگو، جیڑھی مر ڳئی ہے وچ۔ صدقے، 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 انج حق ہے بابا۔ شاباش۔ اللہ راضی ہووے بابا۔ اڄ نہ روسیں تاں کݙاں روسیں؟ او میݙی 4 سالاں دی بھیݨ ہئی لوگو، جیڑھی مر ڳئی ہے وچ۔ اللہ مان، اللہ مان۔ میں صدقے ہو پواں۔ صیاد آہدے میݙا کوئی نہیں میت چواوݨ والا، تے تہاݙے شہر دے وچ مہمان، کوئی آݨ شریک ہو، جنازہ تھیوے، میݙا تھی ڳیا ٻہوں۔ کر ماتم یا حسین۔ صدقے، صدقے۔ کوئی آݨ شریک، او کوئی آݨ شریک، او جنازہ ہووے، میݙا تھی ڳیا ٻہوں۔ اللہ مان، او شالا دھیاں دے پردے ہوئے۔ لٹیاں ڳئیاں علی دیاں دھیاں۔ بھراواں حکم ݙتا ہے، حسین بادشاہ دی اوں زخمی، اوں قیدݨ، نہیں سمجھا ہر بندے، اوں مظلومہ دھی دی شہادت سݨا، جنہاں دی توجہ میرے پاسے، جیندے ݙکھ ڈھیر ہن تے عمر تھوڑی ہے۔ واہ واہ، واہ واہ، تیݙے مزاج کوں سلام ہے، تیݙے معیار کوں سلام ہے۔ شام دا چاچا سئیں ہک زوار ہے، ہر جمعرات حسین دی دھی دی قبر تے آ کے چراغ جلیندے۔ بھائی جان جیویں حکم ݙتا وے، میݙا دل ہی بݨ ڳیا ہے، زندگی دا پتہ کوئی نہیں، کیڑھے موڑ تے مک ویسی۔ ہو سڳدا ہے تیری یا میری آخری مجلس ہووے۔ غریب حسین کوں سوچ کے نہ رنا کر، اتنا رنا کر، عرش دے وسدے ہن تے پتہ نہیں ٹرے کیویں۔ میں بسم اللہ کراں۔ ہر جمعرات حسین دی دھی دی قبر تے بھائی شوکت چراغ جلیندے۔ کجھ عرصے توں ایندا بھرا بیمار ہویا۔ چاچا سئیں حسین دی دھی دی قبر تے آ ٻیٹھے، جنہاں دی نگاہ میرے پاسے ہے کر چھوڑیں۔ قبر تے جھݨ پیے ویݨ کر کے آہدا ٻیٹھے، معصومہ، اڄ تک تیرے کول کجھ نہیں منگا۔ حسین دی معصومہ، تیرے کول منگݨ ایہو کجھ آیاں، کافی عرصہ ہو ڳیا ہے، میرا بھرا بیمار ہے۔ معصومہ، توں ہی تاں لڄپال پیو دی دھی ہیں، اگر تھی سڳدا ہے تاں میرے بھرا نوں شفا گھنا ݙے۔ بھلا ہو، جنہاں سمجھ ڳئی تے انہاں دی ہے نکل ڳئی۔ میں بسم اللہ کراں۔ بھائی جان روندا ہویا گھر آیا، ستے، اینوں خواب وچ حسین بادشاہ دی زیارت ہوئی ہے۔ تیݙا بھرا بچ پوسی، میری دھی کول صحت نہ منگ، اگر تھی سڳدے تاں کربلا لڳا، میں حسین تیکوں صحت گھنا ݙینا۔ واہ واہ، واہ واہ، محنت دی ذاکری جیڑھا سݨدا ہے، اوندی ہے نکل ڳئی۔ ماتمی عزادارو، شام وچ پندھ کیتس، قبلہ سئیں حسین بادشاہ دی قبر تے آ ٻیٹھے۔ دعا منگی کرو، شالا ہر کوئی حسین دا زوار بݨے۔ ممبر دی قسم ہے، قبر تے آ ٻیٹھے، روندا ٻیٹھے تے رو رو کے آہدا ٻیٹھے، مولا، شفا تاں معصومہ ہی ݙے سڳدی ہئی، ایندی کوئی خاص وجہ، جیڑھا حسین دا حبدار ہے، ہے نہ کرے میکوں ݙکھ لڳسی، ایندی کوئی خاص وجہ، ایݙا سفر کرایا ہئی، حسین دی مزار ہل ڳئی، آواز آئی، معصومہ شفا ݙیوے ہا، میں حسین تیکوں ہک تحفہ ݙیوݨا چاہندا ہاں، میں چاہندا ہم جو توں شام چھوڑ، میݙے کربلا لڳا آ، جو توں میݙا زوار بݨ ونڄ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، تہاݙے ٻچڑے جیویں، تہاݙے ٻچڑے جیویں، شالا دھیاں دے پردے ہوون۔ میں بسم اللہ کراں، ٻہوں رنا سئیں، آہدے مولا میݙا بھرا بیمار ہے، شفا گھنݨ آیاں، اس دروازے توں شفا ملدی ہے، رزق ملدا ہے۔ چاچا سئیں اے کجھ قدم چا کے روندا ہویا ٻاہر نکلے، جنہاں دی توجہ ہو ڳئی ہے، سطر اوکھی ہے، ایویں چند قدماں تے ڳئے یا کوئی ٻئے بندے آݨ کے آکھے، جیڑھے بھرا دی صحت ودا منگدیں، او تیرا بھرا مر ڳیا ہے۔ ہݨ ݙیکھساں کتنے بندے جنہاں نوں عشق حسین نال، جیڑھا گھر چھوڑ کے آیا حسین دی پھوڑی تے رووݨ ٻیٹھے، ہے کیویں نہیں کریندا۔ اختر جیویں انہاں قدماں تے ولے، حسین دے روضے دی ڄالی اچ ہتھ پاتے، رو رو کے آہدا کھڑے، مولا شام دا سفر کیتے، ارمان نہیں میرا بھرا مر ڳیا ہے، صرف اتنا ݙیہداں، ذری تیݙی تے آیا کھڑا ہوواں تے میکوں اطلاع ملے میݙا بھرا مر ڳیا ہے۔ واہ واہ، واہ واہ، واہ، معیار بلند کر۔ میں بسم اللہ کراں۔ چاچا سئیں روندا رہیا، وت ایں چار قدم پچھاں چائے، ٻئے بندے ایکوں آݨ کے آکھا، جیڑھا بھرا تیݙا مر ڳیا ہا، او زندہ ہو ڳیا ہے۔ کجھ بندے حیران ہو کے سݨدے ٻیٹھے، لفظ میں اوکھا پڑھݨے، حسین بادشاہ دی وفا ݙیکھیں، آہدے جیڑھے بھرا تیرا مر ڳیا ہا، موعظہ سݨسیں حسین دا، او تیرا بھرا زندہ ہو ڳیا ہے، توں ہوویں شیعہ تے ہے نہ کریں۔ انہاں قدماں تے ولے، حسین دے روضے تے جھݨ پیے، انج ہتھ ٻدھ کے آہدا پیے، مولا میݙی غلطی ہو ڳئی ہے، مولا میکوں معافی ݙیویں، مولا میں تہاکوں گلے ݙے ٻیٹھاں، مولا تساں تاں میرا بھرا واپس کر چھوڑے۔ ہووے شیعہ تے ہے نہ کرے، ممبر دی قسم ہے، مولا دا آواز ہے، او زوار میرا، روندا اس واسطے ہاں، میں حسین تینوں شفا تاں ݙے سڳداں، لیکن تیں ہک ڳل کیتی ہے میری ذری تے آ کے، سݨسیں جملہ، ہووے شیعہ تے ہے نہ کرے۔ آہدے مولا کیڑھی ڳل؟ مولا فرمائے، جیڑھے ویلے دا ذری چھوڑیا تے آکھئی حسین بادشاہ میرا بھرا او ہا جیڑھا مر ڳیا ہے، اڄ دی بعد نہ تیݙی قبر تے آساں، نہ تیݙی دھی دی قبر تے ویساں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، ماں حسین دی رکھ۔ شبیر آہدے اس ویلے دا، جیڑھے ویلے دا آکھئی میں تیݙی دھی دی قبر تے نہ ویساں، رسیاں پا کے معصومہ آئی ٻیٹھی ہے، اچا ویݨ کر کے آہدی ٻیٹھی ہے، بابا انصاف نال ݙساؤ، اڳے چوکھے زوار میݙی قبر تے آ۔ آہدن بابا ݙیکھ تاں سہی، میں شام وچ کلھی دفن، اللہ مان، اللہ مان۔ ہݨ رنے جیویں علی دی دھی چاہندی۔ میں بسم اللہ کراں۔ بس ہک بھائی جان منت بھائی تے دو ویݨ۔ ممبر دی قسم ہے، جتنی مشکل دعا ہووی، کوئی حاجت ہووی قبلہ سائیں، کوشش کیتی کر، نماز پڑھی کر۔ اس نماز تے بھیݨ بھرا دا وݙا خرچہ ہے۔ بابا سائیں، سیداں ہک عمل ݙسینداں، جیندی کوئی دعا کݙہیں قبول نہ ہوئی ہووے۔ ممبر دی قسم ہے، ادھ رات لے مصلے تے ٻہہ تھیویں، عمل سݨی سید دا، کر چھوڑیں، سید تیݙا ضامن ہے، دعا قبول ہوویسی۔ اختر سائیں، ممبر دی قسم ہے، شب دے بعد بھائی جان تہجد والی نماز دے بعد مصلے تے ٻہہ کے اے انج ہتھ اتاں ٻدھ کے آسمان والے پاسے منہ کر کے آکھیں چا، میݙا اللہ، تیکوں واسطہ حسین دی زخمی اماں دا، میݙی جیڑھی حاجت ہے پوری کر۔ اے میں آپوں دعا نہیں پیا منگدا، ایہے حالت ہوئی شام دے زندان وچ حسین دی دھی اسے ٻدھے ہتھاں نال دعا منگی ہے۔ رو رو کے آہدی ٻیٹھی ہے، میݙا اللہ، تیکوں واسطہ ہے میݙی ݙاݙی زہرا دے زخمی پاسے دا۔ آہدی ہے، میݙا اللہ، اگر تھی سڳدا ہے اڄ میکوں بابا ملاویں ہا۔ اللہ مان، اللہ مان، اتنا میں پڑھنا ہا، اتنا باقی۔ میں بسم اللہ کراں، بڑے بڑے، میں بسم اللہ کراں، منظوری والا کرسا ہے، بڑے عزادار آئے ٻیٹھے۔ بس ختم، ماتمی عزادارو۔ بی بی the دعا مکی، شام دا زندان ہل ڳیا ہے۔ تخت تے کمینہ ٻیٹھا، لعنت بے شمار ہووے۔ اے سپاہی کوں آہدے، جلدی کر، سجاد کوں میݙے دربار وچ گھن آ۔ اے سجاد کوں گھن آ، اے سجاد دے پاسے ݙیکھ کے آہدے، سجاد، اے ݙسا، اے ٻچی کون روندی ہے؟ سݨسیں جملہ یار، زندگی دے راز ہوں۔ کون روندی ہے؟ سجاد ٹھڈا ساہ بھر کے آہدے، او بے غیرتا، میری کوئی ہک روندی ہے؟ نہیں سمجھا ہر بندے، اوہی روندی ہے جیندا 13 سال تاں جیندا ہا تے لاش تے گھوڑے تے، اللہ مان۔ او روندی ہے جیندا 18 سال دا ہا تے زین توں لہہ ڳئے، اوہی روندی ہے، شاباش، جیندا 6 مہیناں دا ہا تے ہک ݙینہہ اچ ترے دفعہ کٹھا نہیں۔ آہدے نہیں سجاد، جیڑھی بابا بابا کر کے روندی ہے، اے تیݙی کیا لڳدی ہے؟ سجاد آہدے، بے غیرت، ایہا تاں میݙی او بھیݨ ہے جیڑھی میݙے بابے دے سینے بغیر سمدی کݙاہیں نہیں۔ آہدے سجاد، بھیݨ نوں چپ کرا۔ سݨسیں جملہ، بھیݨ کوں چپ کرا، نہیں تاں ساکوں چپ کراوݨ دا ݙا آندے۔ میں بسم اللہ کراں، میں عقیدے والے عزاداراں چ کھڑا پڑھداں۔ جݙݨ آکھیس نا چپ کرا، نہیں تاں ساکوں چپ کراوݨ دا ݙا آندے۔ سجاد آہدے، ہک مشورہ ݙیناں، منت لا، میکوں بابے دا سر ݙے۔ میں وعدہ کریناں، اڄ دے بعد میݙی بھیݨ نہ روسی۔ توں کتنا روسیں، میں کتنا پڑھساں۔ اللہ گواہ ہے۔ آہدے سجاد، وعدہ کیویں؟ سجاد اچا رو کے، رت ودھ ڳئی ہے۔ غریب دا پتر ݙیکھ کھڑا آہدے، اڄ دے بعد وعدہ کریناں، نہ ہوسی تے نہ میݙی بھیݨ روسی۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان، دھی حسین دی راضی، دھی حسین دی راضی۔ میں بسم اللہ کراں، بس ختم۔ پیو دا سر ملیس۔ ماتمی عزادارو، آہدے گھن ونڄ، چپ کرا۔ ماتمی عزادارو، حسین بادشاہ دا سر سینے نال لیس، ٻدھے ہتھاں تے سر ہے۔ ہݨ ایہا سطر سمجھی، جیکوں چئی کھڑے، بزرگ لکھدن اوندی گردن اچ خون۔ نہیں سمجھا ہر بندے، جیڑھا چئی کھڑے، بابا سائیں، ممبر دی قسم ہے، اوندیاں اکھاں چوں خون۔ نہ میں بھلاں تے نہ میں تھک ڳیاں، تیݙا مزاج کھڑا ݙیہداں۔ ممبر دی قسم، سطر اوکھی آ ڳئی ہے، جیکوں ملاوݨ پیا ویندا ہا، اوندے کناں چوں خون۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ بھیݨیں دے پردیوں شرما کے نہیں یار، ہو سڳدا ہے آخری مجلس ہووے۔ میں بسم اللہ کراں۔ جیکوں ملاوݨ پیا ویندا ہا، اوندے کناں چوں خون۔ ماتمی عزادارو، زندان دے دروازے تے آ کھڑے۔ دھکل معاف کیتس۔ عالیہ آکھے، سجاد، ایہا سطر سݨی۔ عالیہ فرمائے، سجاد، مبارک ہووی۔ سجاد آہدے، اماں خیر تے ہے؟ ایہا سطر سمجھیں اللہ واسطے، جنہاں گھر تک رووݨے۔ اختر بھائی، سجاد آہدے، خیر تے ہے اماں، مبارک کیڑھی ڳالھ دی؟ بی بی رو پئی ہے تے رو کے آہدے، سجاد، جیڑھی کربلا توں گھن کے شام تک نہیں ستی، اڄ معصومہ کوں نیندر آ ڳئی۔ آہا، شاباش، شاباش، شاباش۔ تیݙا معیار کھڑا ݙیہدا یار، میں بسم اللہ کراں۔ میں بڑی محنت کر آیا بابا، نوکر ہاں، دو ویݨ بقایا، ماتمی عزادارو۔ بس سجاد مولا ٹرے، بھیݨ دے کول آ کھڑے، ٻدھے ہتھاں تے سر اے، سجاد مولا روندا کھڑے۔ پہلا ویݨ کرݨے، ہے اتنی اچی کرے، نال آلا مومن قبر اچ ہی گواہ بݨ جاوے۔ سجاد معصومہ دے کول آ کھڑے، سئیاں دا آہدے جاڳ، بابا ملݨ آئے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، شرما کے نہیں بابا، شرما کے نہیں، پتہ آخری پرسو ہووے۔ سجاد آہدے جاڳ، نت پچھدی ہاویں، کݙاہیں بابا ملݨ آسی۔ سئیاں دا آہدے اکھاں کھول، اڄ بابا ملݨ آئے۔ او نکی اولاد آلیا، اکھاں کھلیاں، بی بی the اوکھا جیہاں ویݨ آیا۔ آہدی اے سجاد، اڄ غریباں دی یاد آ ڳئی ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ میں پڑھ ڳیا بابا۔ بی بی آہدی ہے سجاد، اڄ غریب دھی دی یاد آ ڳئی ہے۔ سجاد آہدے معصومہ، بابا ملݨ آیا۔ بی بی آہدی سجاد، منت لا، اڄ میں اٹھی نہیں سڳدی۔ جیکر ݙیندا ہے میکوں بابے دا سر ݙے، میں سینے تے رکھدی ہاں۔ ہووے شیعہ تے عین کرے، جنہاں گھر تک رووݨا ہے، اختر بھائی۔ سجاد دی رات ودھ ڳئی ہے، آہدے معصومہ، بڑی مدت بعد بابا ملݨ آئے، تیݙا حق بݨدا توں اٹھی کے استقبال کریں ہا۔ ہکل مار کے آہدی ہے سجاد، سچ پچھدا میں اٹھی نہ سڳدی۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، اے کربلا اے، شالا جیندا رہویں۔ میں بسم اللہ کراں بڑے حوصلے نال، او جوانی نصیب ہووے۔ میں بسم اللہ کراں، اللہ گواہ ہے، بی بی آہدی سجاد، نالے میں اڄ بابے دا ادھار لیندی ہاں۔ اللہ گواہ ہے، سجاد دا بچیا ہویا جگر اکھاں چوں لڑھ پیا۔ سجاد دی آواز آئی ہے، معصومہ کیڑھا ادھار لیندی؟ آہدی ہے سجاد، توں موقع دا گواہ ہیں، جݙاں مدینے بابا ٻاہر ونڄے ہا، میں دروازے تے کھڑی رہندی ہاں، جگر ݙکھی تاں ہے نہ کریں۔ آہدی ہے سجاد، بابا ولے ہا، میں کھڑی رہندی ہاں۔ جݙاں بابا گھر اچ آوے ہا، میکوں چاوے ہا، میکوں سینے تے سماوے ہا، میݙے بابے کوں نندر آ ویندی ہئی۔ آہدی ہے سجاد، میکوں بابا آہدا معصومہ، میں تھک ڳئی ہاں۔ آہدی ہے سجاد، اللہ دی قسم ہے، مدینے بابا تھک ویندا، شام اچ دھی تھک ڳئی۔ آہدی ہے میکوں گھوڑا نال بھڄیندے رہے۔ اللہ مان، حوصلہ، حوصلہ۔ جی، جی، جی بابا، جی بابا، نوکر ہاں، میݙی جو نوکری ہے، بڑی مقبول مجلس ہے۔ آہدی ہے سجاد، میں تھک ڳئی ہاں۔ منبر دی قسم ہے، پیو دا سر ملیا۔ سݨسیں بابا، اللہ گواہ ہے، بی بی ہکی ویݨ کیتن، شوکت جیویں اختر، میں ترے ویݨ کرینداں۔ جنہاں ترے ویݨاں دے بعد حسین دی دھی دا روح پرواز کر ڳئی ہے۔ پیو دا سر سینے تے آیا، پہلا ویݨ کر کے آہدی ہے، بابا اکھاں کھول، دھی رل ڳئی ہے۔ دوسرا ویݨ کر کے آہدی ہے، بابا اکھاں کھول، جئیں تیکوں مارا ہے، اوں سارے راہ میکوں، جگر ہلی تاں ہے کرے۔ آہدی ہے بابا سچ پچھدا ہے جی، آہدی ہے بابا سچ پچھدا ہے، شمر دے ہتھ ہک مندری ہئی، بابا او سارے راہ میکوں مریندا آیا ہے، مندری اکھاں تے لڳدی آئی ہے۔ آہدی ہے بابا اکھاں کھول، میݙی بینائی مک ڳئی ہے۔ آہدی ہے بابا اکھاں کھول، میں ٻڈھڑی تھی ڳئی۔ حوصلہ، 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 حوصلہ بابا۔ جی، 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 نوکر ہاں، نوکر ہاں بابا۔ اللہ گواہ ہے، تریجھا ویݨ ایہو جیہاں کیتے تے برداشت نہیں کرݨا۔ حسین دیاں اکھاں کھل ڳئیاں، ہکل مار کے آہدی ہے، بابا اکھاں کھول، میݙو ݙیکھ، میݙیاں ہݙیاں پاݨی ہو ڳئی ہے۔ حسین دیاں اکھاں کھلیاں، ݙٹھے تاں معصومہ دے چہرے تے داغ ہے۔ آہدے معصومہ اے ݙسا، تیݙا چہرہ زخمی کیوں ہے؟ تڑپ ڳئی ہے، رو رو کے آہدے رخسار گواہ ہن دھی تیݙی دے جیڑھے شام یا ذلہ۔ یا حسین کمائے۔ او رخسار گواہ ہن دھی تیݙی دے جیڑھے شام یا ظلم کما۔ لے آؤ بھائی، دور لے آؤ۔ سید آہدے معصومہ کئیں ماری آئی؟ بی بی آہدے بابا ہک سوال دا جواب ݙے، کریسو ماتم، سارے ہتھ سر تے رکھو، میں ویݨ آکھاں۔ آہدی ہے بابا، بھراواں دی نگری ہووے، اے ݙسا ماݨ کیکوں آندا ہے؟ شبیر آہدے بھیݨیں کوں۔ رنی ہے تے رو کے آہدی علی اکبر دی وہ جاگیر اچ با، او میکوں شبر تما۔ یا حسین۔ بی بی آہدی علی اکبر دی، او علی اکبر دی۔ اللہ گواہ ہے، دور لجی، جی نوکراں، تڑپ ڳئی ہے تے رو کے آہدی علی اکبر۔ او جاگیر اچ باپ، او میکوں شبر تما۔ رو کے آہدے میں تیݙی لا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جی نوکراں، نوکراں بابا، میں بسم اللہ کراں۔ بابا سائیں، تہاݙی مہربانی، تساں حسین دی دھی دے در لے آؤ۔ اے حسین دی دھی دی شبیہ ہے۔ اللہ گواہ ہے، جیڑھی رو رو کے آہدی ہئی، بابا، میݙا شمر کمینہ ای، اگر منگے ہا میں آپ لہا ݙیندی۔ حسین بادشاہ دا ٻچڑا جݙاں در چا کے سکینہ دی قبر تے آئے، روندا کھڑا ہے، رو رو کے آہدا کھڑا ہے، تیݙے در میں شمر کربت توں گھنی آئے۔ او میݙے درداں دی غمخوار، یا حسین۔ جی نوکراں، اچھا جڑ ڳئی ہیں، ہک ویݨ سݨاواں۔ جی بابا، نوکر بابا، اللہ گواہ ہے، جݙاں حسین دی دھی ٹر ڳئی نا بابا، سجاد مولا دفنا کھڑے، سجاد مولا ݙٹھے تاں قبر اچ ویݨ پیا آندا ہے۔ اللہ گواہ ہے، سجاد کن لائے، حسین دی دھی بابے دے ناں سݙ مار کے رو رو کے پئی آہدی، سینہ تیرا لبھدا نئیں، نندر میکوں آندی نئیں، سچ پچھیں تاں بابا میکوں زندگی بھاندی۔ کر ماتم یا حسین، یا حسین۔ نوکراں، اللہ گواہ ہے، ٹر ڳئی معصومہ، رنی ہے میݙی سیݨ، ݙوجھا ویݨ کیتا ہے، قبر ہل ڳئی ہے، رو رو کے پئی آہدی ہے، وال ہو ڳئے ان میں بابا روئی، 4 سال عمر دے وچ ضعیف، آہدے بابا، او میݙے وال سفید۔